السلام علیکم ناظرین، تساں ݙیکھدے پیو بایو سیف فارمنگ تے میں تساݙا اپݨا ہوسٹ محمد اکمل۔ ناظرین، اڄ اساں پیاز دی پنیری کاشت کریندے پئے سے، جیندے واسطے سیڈ رکھیے ماشاءاللہ۔ ہݨ سیڈ چھٹا ݙیسوں انشاءاللہ انہاں پاریاں دے وچ۔ اے کیاریاں کوں پاݨی لاتے سے، اڄ صبح ہی بھرا ݙتا سے کیاریاں کوں، تے ہݨ چھٹا ݙیسوں اس۔ جیسے پیاز دا بی چھٹیندے پئے سے ماشاءاللہ، کاشت شروع ہے۔ ول ایندی جرمینیشن وی انشاءاللہ ݙکھیسوں تساکوں۔ پیاز دا سیڈ سی راہوݨ واسطے طریقہ کار اے ہے کہ سب توں پہلے کیاری دی تیاری، کیاری تیار کر تے ول سیڈ کوں ہک ݙینہہ پہلے پسا ݙیوݨا چاہیدا ہے۔ اساں اے کل شام کوں سیڈ پسایا ہاسے پاݨی دے وچ، برتن دے وچ نہ پسا رکھیا ہاسے۔ ول اڄ صبح اینکوں برتن توں ٻاہر کڈھ تے نا، اینکوں خشک کر تے ایندے وچ ریت رلائی ہاسے۔ جتنا سیڈ ہا اتنی ریت اینکوں رلا کری تے ول رکھ ݙتا ہاسے۔ ول لاتے سے کیاریں کوں پاݨی، کیاریں کوں پاݨی لا بھرا کری تے ہک گھنٹے دے بعد ہݨ اساں اے چھٹݨ شروع کیتی کھڑے سے۔ ہݨ اے سیڈ چھٹیندے پئے سے، ول انشاءاللہ صبح کل یا کل جمعے توں بعد کسے ٹائم we انشاءاللہ اساں اینکوں ریت پیسوں تاکہ اے اپݨی جرمینیشن کرے۔ تے جرمینیشن کرݨ واسطے اتوں ریت نال ڈھکݨا لازمی ہے۔ ول سے صبح ایندے اتے ریت پا ݙتی ویسے تاکہ اینکوں دھپ شپ نہ لڳے، ہیٹ نہ کرے، خراب نہ تھیوے۔ ول انشاءاللہ اے 4 توں 5 ݙینہہ دے وچ جرمینیشن کر امسے، ڄا آوسے۔ ڄاوݨ توں بعد ول اینکوں جڑی بوٹیاں دا سپرے ماریا ویسے تاکہ جڑی بوٹیاں تلف کر ݙتے ویندن۔ تے جڑی بوٹیاں تلف کر تے اوں توں بعد اینکوں فرٹیلائزر شروع کیتی ویسے۔ فرٹیلائزر پیسوں انشاءاللہ، اوں توں بعد اپݨی پنیری تیار۔ ول اینکوں انشاءاللہ کھیت تے منتقل کریسوں۔ اے او پنیری ہے جیڑھی اساں 8 ݙینہہ پہلے رادھا ہاسے، جرمینیشن کمپلیٹ کر چکی ہے۔ جڑی بوٹیاں ہن ایندے وچ، تے اینکوں کل انشاءاللہ کسے ٹائم we جڑی بوٹیاں دا سپرے مار ݙیسوں۔ ایندی جڑی بوٹیاں تلف کر تے ول اینکوں انشاءاللہ کھاد لا ݙتی ویسے، تے اوں توں بعد اے انشاءاللہ تیار تھی ویسے۔ ول اینکوں کھیت تے منتقل کریسوں۔ ہک مہینے وچ انشاءاللہ پنیری تیار ہے۔ پنیری تیار کر تے ول کھیت تے منتقل کر ݙیسوں انشاءاللہ۔ اے سی اساݙے ڄام اکرم صاحب ٻیٹھن سئیں، ڄام اکرم صاحب اور شبیر احمد صاحب۔ ڄام اکرم صاحب، کیا کریندے ٻیٹھو؟ کݨ رہیندے پئے سئیں۔ اچھا، روز کݨ رہیندو سئیں، اتنی رہیندے پیو کیا؟ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ چوکھے فصل راہوݨے وے؟ 5-6 ایکڑ آپ رہیسوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کجھ وک ویسے۔ سبحان اللہ سئیں، سبحان اللہ۔ تساں سئیں ݙیکھدے رہ ویسو ساݙا چینل بایو سیف فارمنگ، تاکہ نویں آوݨ والی ویڈیو تساں تک بآسانی پہنچ سڳے۔ ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیسو اور لائک شیئر کر ݙیسو تاکہ نویں آوݨ والی ویڈیو بآسانی تساں تک پہنچ سڳے۔ تے ساݙے نال جڑے رہ ویسو تاکہ نت نویں معلومات حاصل تھیندی رہ سڳے۔ اڄ دا ولاگ کمپلیٹ تھیا، کل ہک نویں ولاگ نال انشاءاللہ ملاقات تھیسے۔ اللہ حافظ۔